ومسيري لك ترى انا مركب موقف اهم ما بقى سنين انت ولله هاونا جرام ولسدوا هاونا انت جرام ما دام يو ولي كوميسيري يو جرام سكوميسيري كجرام مرك ان لي افتن لو كوم يبوا كوميسيري كجرام ما لي وبلي كو ولا بس سنين ففرح سنا ده هاي لي كو ولا او ان حرني ات او ما مودام اذا كان رو كفرح سنا ده هاي لكن كوميسي ما دام اسرو سيدين والله راهو مجران لي والله راهو مجران قميسي كجرتان ما انا امن سني والله راهو سيدين مجران ولي الله راهو مجران هدب دوغي ديغا سبب توي بواها ان هان سديدنا مركيس المفير ستان ويريد اقرياه ويبوا امكال ريد اقرياه وليوها اسلام عيدا يوها اسلام مليه وليوك طلبها يوم مليه وليوح كماها يوم مليه dowlad aan madaxweyni la madaxweyni la ma yeelin han litaa ki gareen han lita markaa da fiirid way buu shicibka qoomiyada heer koofar galbeed markaa da fiirid shucuurtii oo kacsanta eedi eeda aan jeelin in iyo walbo salaam laakiin ma arbaase ha in meelo dad kum oo madaxda ah in iyo khiyaamo ka jirto oo dad oo runtii walbo sharci ugaay amkar walbo qobol ka meel intii doogan mesela the last talker markaa da fiirid way ka jiray dawladdi oo maxamed ali xaafad ka jiray wasiiradii markaas la magacaabay ka jiray dadkii hayn haddii aad jiray kan tan iyo aad kan ee ay ka taqro kitab saarin oo ka jiray markii waxa uu xawaa marnay ciidamadii oo ay diidin ugu goleen dhinir kale ku bay si xaafad ku roo la maadi oo bugay ka shirkii hor saasho sidii dhin fiyan han igay ka sfidiyan oo horan yagay kan roogan walaa ka roogan shalay way ka roogan magaga unison yagay roogan beele yunuso markii aad u batiyoon hore geekin walaan meelay ka fakfag leeyeen way buu oo dadka khiyaamay ayaan am somarugti saasle program am som fariyad meel ku bato yoono bahaan oo ta dowladnimada dowladnimada la shaawo markaa dadka shacabka qoomiyada koonfur galbeed la raw khiyaanada tin ku weyn ay tiyaal ka dhawaa dad kum madaxda ay la kum madawu nuno lilay oo kale midan way aaminsanaad geek hadii yunuso bato oo dadka kala dhon bahaan inuu som roro walaana dejeeda way buu ولا روي بابا مول بابا لا اللي حبوا عليه اللي سمعوا دول نون ولا اللي مكوالي ما دحوينا وزيرنا ورئيس أوكي شل روي بابا ما دحوينها أو دولة فدرال كده الصومالية حسن شيخ محمود ويكو تيجي هن قرون كديار ده شات جدود أير بورتي كو تيجي بيت أوي سيد كم هذا هرادين وين روي بابا ما هقالو كور حسن سفرو ما هقالو كور دت كيالكي أوكي شعيب كده عدل مركز شعيب كسيد ده عدل إيمان سير شجرة خوف قلبي لكن ما دحدن تيو إيه dad oo hawl marnay fiyaamoos ka duugan okay shalay lankii aad andiidi in magaalada oo soo xagalo riganimada aad an ka diidi la fadaay baladka inaad walan ka suubsato waliba baa qowsan inay weydiisan geerka ma idii marka waqtu wala hadda aan doowaan intii dayurub aadeen iyo kulusha way ambeer way buu xamar seedeen madaxweynihii madawnuun oo xamar seedeen dawladdii xasan safaro iyo way weydiisadaay aqoonsi wala kood ma markaas wala liyaab ma markaas gumaysan ka jirtay hoobi maskal gumaysan ka jirtay ka jirtay ka jirtay inuu way buu gumaysi daarada ka jira oo ah aadan madow la daal axmad madow la daal oo ay way sadid goor xuula ka haysan xaal ma ka haysan gumaysi ka jirtay sadid ma ha heertina xasan safar oo xuula ka haysan barkaad dii soo haysan dafna intii aan saato walaal xasan safar oo aqoonsay ما أرى لها هاي رجل نمد على شيء هذا كديد بعده على كروتات ده تقول اللي فدا ويبغى يبغاش عيني وفرا ما أنفع عاسو إن ولا اللي يسكت دور ده ده تكل كدنا يسدو ده تكل خيام ما أنفع عاسو ويل فدا يسد الشات جدود هات ولا فدا شات جدود ويبغاها بادي يكل إن جرك دلي مركي أو سبرتك أو سحوري كوفر كل بيت برشك البرو برو سحوري ولكن كهري تيو علمكم لحد حد كل سارم ogey qofkas qorto saarday dhigala kashayn geedagas xaal mar kashayn dhigala kashayn ar ar ay shan geedagas kofur galbeed somal wala geey ka qayliyaa ma shan dhigala kashayn lankas dhiga kashayn markuu subeen dhow roogi oo la dooraday wallahi wa billahi wa tallahi hayn filimki komando sa inyo kuri yak kurs kusurnay lam away bahuwi ab kala daarad eh mahsuru muqarna meela saytu gumaysin dad min ka jirna madaxweyne ka dhawaaqi saas haato hadii leen soo bi korna wala meel ka hay wal qow waxa way maarna oo
هردانا عشان ويبوا بعض المغولات اللي تقوم الأراو نقدر دونه مني دنتو ينتس نقدر دونه هردانا عشان تنقل ويبوا تنسديد يوم تتكازي دوا ذكر جيران هاني تن هاني دوا ذكر جيران بري أمس وما تيجي دبته إكو وردي لكن شهادة جدود وقت شيء آر آر أي هذا استبيد ما هنا ومتكلم خبص ده أمس من وارديان يونس من وارديان إذا نكل سوني آر آر نفط وريان كوارديان برسنتين هاي علمكم أو جيت الكفلام هاي بسوشيال تاس كم يصير أو حاول أو دايركت بالقاع يوعي يودتكم أو ما ده هذا إيه سيقول إن فهمان ويكين غيري أفكار كين غيري تر أفكار تر أنا إيد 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 أنا إن نرفيد جيت كبنتان كوني أنا دو وعي ويبوها عجلده شركة مركب بلا وداي إلا يقدم هذا الشركة عجلده يا كلامتين هديل عجلده يا سفير نيجسني مركيو استشرحين وزير هذا مدح ذا مدح مشرح لمدي مدح وين لمدي كوفر قلبيت سومالي اللي حد قول مركيو استشرحين لكاست مركيو أس والقوة شيء أنا تعرفنا ليه يسكتوا هاي تن عجيب كإيه أنا سين شيء أو هايتي داد أفريقان أوكي أدي أفريقان أي أولادي أفريقان أفرانسيس كل دو وين تيار سين شيء هاتو يجيك هنا ADC the offer إذا أنت أس أو كم أو ريون إيه أو أف ماي كلش كل دو وين يبغى يصير بيه ويبغى لم أو أنيس مع عابو مشرح نمد مدحوينا حوفر قلبه سومالي لحد قبل مركزه ميكروفون كي مركي لنبيبي يومي كده هو يبغى أفكار محاتري وحواري أنا كتارك ده هو هي أنا كتارك ده هو هي ويكده هو حواري لست كده ويكده هو مدون لونه كده أو برسنتاس كشيء أو سؤال ADC ده تحفظه أف ماي ماي نكسر برسنتين أي يا أف محاتري كتبت بي أماندوري يوتيوب بدي أتكلم أرجع سقط بوين كأنا في السنة كل شو أف محاتري كتبت بي وران تلسين كقولي وحتى وحاولت كم يلف يوم واحد صعب يقول لو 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 لين ورون أفكام أفكم ون أفكاين ما إيه أفكم ويبوا حمر ولا ينقص إيه لين كده وين ون أفكاين رسمي الدستور قرن أف ماي ورتو مس أف محاتري سؤال هم تري مسوي جنوا ميلون الروب ون دولة ون كل سهل دولة كوفر قلب أف شيء كوة ماي مس محاتري وين هديس أف كل اللي كده هو قبلة كوفريد سو ماي إيه ميك قصبي كل شو مرخاته لم بيلو أوي بوه لم بيل إرجر إلا لم بيل لم ديا مرقاتهم أبصرين أوي جلاسنا ولا أن هنقولي مرقق جيل ما إيه ولا أن هنقولي أوي بمدونون أو خطبتي مشرح لمدي وس آخر يوم جيل ما أوي بوه مدور تسام لاس أده هو كل وين كفيل هاي إنجنيير صالح الله رام يان كفيل هاي كاسة أف مايك دو أنت كل كلش أوي بوه محاتك دو أتينا مرك لم أحتى أفكر لك جوميس دي أتينا بسميه دي مرك أتينا مركب تتقوي حوالي مفهمك ولا إذا أتين أنا مفهمك ولا نتاعي فديسي ومركب ويبوها ومدى إله الأبني ومدى إله الأبني قميسي كجبتا قميسي ولا نسكوبي كرتان ويبوها دقال واي قميسي ولا نسكوبي كرتان بيس إس وار أدي أدني ودفاس ويبوها إن هذا دقال انتوه إن هذا دورك مدو نولا ويبوها هاتي سرون شاقة ويبوها حردي قنطوب هفرد يضي قنطوب هل يقول لك أن هذا الموضوع يقول لك أن هذا كستي يقول لك أن مركز الموضوع يقول لك أن هذا الموضوع لكن لك أن هذا الموضوع يقول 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 أنت أصبر الروي بباست عمو يبريد عمو الخباوة حسن سفره ولين كسير ولين كسير هي أو متكلم إيه أو أنت بشكل كلاي يتقول ربك حسن سفره نأقون صي نأقون صي حتى ديوس كأقون صد قم يصير كجت حتى ديوس كأقون صد حتى وقال دين بري ويك أري شايف بعندك أقون صد يجيك نأقون صي كوك هذا لك أري قم يصير كجت بس ما كجت قم يصير كجت ما كجت قم يصير ما كان دركوا أوكي تقول هذا سهرت منك، تقول هذا سهرت ويبوها، شلي أن ويكودوا أن ويبوها، تكون سديد قبل ميلك نسدين، تقول على نيوين أوي، تريون أوي، تبرهين ورسين ترا أوي، ورنحد قبل، يسديد قبل، ورحال وده هوي ولا لا تينه، موقفهم هلين كهرنا قضوي،
هل مر إسك سيدا هان اللي تقوى من إسحري في مغار هنا ما هانا سيتا ويبوا بالآدم ما إيه داد ما إيه وحاوة بارنا ميلي أسكوف لأن أسكوف من دم كله هيني وليو إيهم مليه أوكي بعدو ما يكون ليه مركا مركا نهدى عن وقتو عن الدوه هاي مر أسبوع كسين ورأيت الكروغو قرح وين أقول ليه لما ميلا سبي حاوة بارنا سيسات بوم كسوبي داد ميلي كلمة ذين إلا تمقف مركاس ميلي باب كلمة تلاري داو عن الجري أنت دمتي إلهي النحريس أنت دمتي إلهي النحريس أنت داو أنت مرك هانون يونس وما ديورها سارين هانونها سارني أما دوري يوتيوب يو بدو نيوز غلا ويبا أرنيه أن أب ميلون رون أن يرو برلوك ولا أمو هان اندراي ويرن ويبو عدد كي شاية دين مامول كسدح دو قبل يوغو اسلونين أنت يو بهن معاونك آذين isbitaalka jeeyeen dadkii hadhaawo amee CM walaalnisho tasmeekin adaas marka dadka dhaawac ma dadku walaa si dadku way dadka leh dadka wal ilaa hadduu ku aragno hal qof oo intii isbitaalka seedey oo waxa way maaruna in dadka dhaawac ah taa walaa si ma aragno ilaa hadduu wal sheegay hata male madawnu noo qom sheena basti bariid aan ka sameeyna skaama waxa way istakeen aasna marka sawil leeyahay قبيل كور الدين أراه ولا شيء، ورحوا هذا ولا هذا ولا أسباب ديرنا ولا أسباب ديرنا، ده كمان يوشب ديتين، اللي هذا قبل مرك هذا ديت قبل مرك، هدي شيء هذا حبة أنت هذا قادته، هذا الدلفن هذا حنا ما يفتح هذا اللي يفتح، ده تكون جيك دعوة عاية مرك، إيه سيد الله هاي، أو دعوة إنجيل هاي، أو دعوة إنجيل هاي، أو إنجيل قال الله، ولا أنا رجال ويبوها مركزت مركزت. Orang kita kena negara yang buat divide and rule markas tersebut kahai. Lama lama ini sensial kebiri markas. Markas terlama ini sensial kebiri. Hati lama ini sensial kebiri senting. Mereka orang kalau macam ni, lama macam tu sedih macam ni. Lama lama sensial kebiri senting. Lama cara beli hati. Orang orang sensial kebiri senarai. Orang mahu sensial out sendiri. Sedih ni hilmama, liti ni hilmama. Badi gara, hub haga haga. Am sam skubia, dati kalian skubia, kastera. شليتي مركز معمول صوصة اسم حرام قتيم ورجال لا انفيرسوي أنا مفروض أن أقرأ الشباب أهنتيو لكن جيل لانك أبو منصور لا راوي بينه وسروي ما عمل شيء كجري حسن سفر وسين قالوا هاي خجني بذا سالفة ذي من الجد أنا على الشباب أنا الشباب إيه من الجد لكن وين الفدي مركز حتى معمول أقتل ياسو إيه هذا شليت هذا من الحكومة كرتولي من بعدين شنو مش هني مكوس بين أوقف صداي أو منصور من سنة وحاول مرة حسن سفره بين أوقف صداي إن أقبل على سمع عارم رويل فضي بين دوا ده عدي هذا كتو غاي تحمر هذا كسيتي إن هذا بين دوا ده مضح هذا كنا بتو إن هذا السيادة هي تميل كقلبنت ويا كينغري ويا بوالا كلا رو هوس ولا كلا رو كينغري